پر بس پي ٿو ڇڏيان. پي ڇڏيان يا ڪري وٺان. يمن جو هڪڙو غريب هيو. ڪٿان جو؟ يمن جو هڪڙو غريب هيو. ٽي شعبان تي امام حسين پاڪ جي ڄمڻ واري ڏينهن تي جشن ڪندو هيو، خوشي ڪندو هيو. 13 رجب حضرت علي المرتضيٰ شير خدا جي آمد جي ٽائيم تي جشن ڪندو هيو. سال گذري ويا، ان ٻنهي ڏينهن کي هو سيليبريٽ ڪندو هيو. منهنجا دوست سالگرهه اڄڪلهه جا لفظ سولا، سالگرهه ڪندو هيو، خوشي ڪندو هيو. اها خوشي ڪندي ڪندي هن کي شادي ٿي وئي، پٽڙو ٿي ويو. پٽڙو به چڱو جوانڙو ٿي ويو آ. عزيزان من! عجيب اتفاق آ، سج ٻه پاڇا، شوبان جو چنڊ ڏسجي ويو. ان غريب جي گهر ۾ اڄ ڪجهه به موجود ناهي. پهرين شوبان جو چنڊ بيهي ويو. پنهنجي پريشان حال ۾ زال کي ٿو چوي، الله جي ٻانهي! زندگيء جو حصو گذريو آ، ڪڏهن به ٽي شعبان مون خوشيء کان سوا ڪانه گذاري آ. هي ٽي شعبان ۾ ٻه ڏينهن بچا هن، منهنجي گهر ۾ ڪا شيء ڪانهي. ان ڏک نهوڙي وڌو آ، ڪجهه آهي ئي ڪونه، خوشي ڇا مان ڪيان؟ زال چوي ٿي، منهنجو حال به تنهنجي آڏو آ. ٻئي ڪنڌ هيٺ ڪيو ويٺا هن. ايتري ۾ جوان پٽ اچي ويو. ڪير آيو؟ جواب ڏيو ڪير آيو؟ جوان پٽ اچي ويو. او منهنجي جيجل اما، جي منهنجا ٻچڙا، او منهنجا سهڻا بابا، جي منهنجا ٻچڙا، ڇا جي ڪري پريشان ويٺا آهيو؟ ٻچڙا، اڄ پهرين شعبان آ، توکي خبر آ ته ٽي شعبان تي الله جيڪو ڏيندو آ، ڪجهه نه ڪجهه ڪندو هان، هن دفعي ڪائي شيء ڪانهي، شرم ٿو اچي، منهنجي سهڻي لجپال حسين جو جشن هجي، ٽي شعبان هجي ۽ مان ڪجهه به نه خوشي ڪري سگهان. پٽ نهاري چوي ٿو، بابا هيترڙيء ڳالهه جي ڪري ايڏي وڏي پريشاني؟ ها منهنجا ٻچڙا پريشاني. چوي ٿو، بابا مون کي هڪڙي سوال جو جواب ڏي، تنهنجو مسئلو حل ٿي ويندو. پٽ پڇيو، پيء چيو، جي منهنجا ٻچڙا ٻڌاء. چوي ٿو، بابا مون کي ٻڌاء، مان توکي وڌيڪ پيارو هان يا منهنجو لڄپال حسين توکي وڌيڪ پيارو آ؟ جاڳو ٿا. پٽ ڇا چيو ته بابا ڳالهايو. منهنجا بابا مان توکي پيارو هان يا توکي منهنجو سهڻو لڄپال امام عالي مقام پيارو آ. پٽ ڏي نهاري چئي ٿو، او ڪن ڪٽيا زبان بند ڪر، تو جهڙا ڪروڙين پٽ مان لڄپال حسين جي نام تان قربان ڪري ڇڏيان. جيڏي مھل پيء اھو جملو چيو، حاجي گلڻ پيء جي جملي چوڻ جي دير ھئي، پٽ چيو بابا مسئلو ته حل ٿي ويو، تون ته ڪروڙين قربان ڪرڻ جي لاء تيار آن، سڀاڻي منڊيء ۾ ھل، مون کي پاڻ سان گڏ وٺي ھل، مون کي غلام جي حيثيت ۾ وٺي ھل، ھلي منڊيء ۾ بيھ، غلامن جا خريدار ايندا، هن پٽ کي حسين جي نام تي صدقو ڪري غلام ڪري وڪڻي ڇڏ جيڪو ملئي اچي لڄپال جو جشن ڪر. پيء کي ڳالهه سمجهه ۾ اچي وئي. ماء کي به ڳالهه سمجهه ۾ اچي وئي. ٻنهي چيو ڳالهه ڀلي آ. فيصلو ڏاڍو ڏکيو هوندو آ، پر منهنجي سهڻي لطيف جيء چوين لطيف دانهن ڪئي، چوي ٿو ڀلي ڄايون مائرون، ادا سنديون صالحن، محشر جي ميدان ۾. تني ڏاج ملن، باقي ٻين ويچارين ته اوجاڳا ئي اجايا ڪيا. مائرون ته لکين دنيا ۾، پر اهڙيون مائرون جيڪي ٻچا قربان ڪرڻ جي لاء تيار ٿين. ٻي شعبان آ، پيء صبح جو ٻچي کي وٺي بازار ۾ آيو آ، غلامن جي منڊي ۾ اچي ويو آ، غلام جي حيثيت ۾ پٽ کي وٺيو ٿو اچي، ڪير نهاري ئي ڪو نه ٿو، هيڏ جو هوڪي مٿي هوڪو، غلام حاضر آ، غلام حاضر آ، ڪير پڇڻ جي لاء تيار ڪونهي. شام جو مايوس پيء پٽ ٻئي موٽي آيا. زال هاڻي وري زال دلجاء ڪري چيو، پنهنجي مڙس کي مايوس نه ٿي، مايوس نه ٿي، ذرا امتحان آ صبر ڪر، جنهن سان تو پيار ڪيو آ، اهو به ته پيار ڪرڻ وارو آ. تون گنهگار ٿي ڪري پيار ٿو ڪرين، هو ته عرشن کان نالا اچڻ وارا پاڪ پيار ڪرڻ وارا هن. صبح ٿيڻ ڏي ٽين شعبان جيئن جو پيء پنهنجي پٽ کي وٺي گهران نڪتو، اڃا منڊيء تائين ڪونه پهتو آ، رستي ۾ وڃي رهيو آ، سامهون گهوڙي سوار اچي رهيو آ، منهن تي ان جي پردو آ، ڪپڙو آيو پيو آ، نهاري چوي ٿو ڏيو خبر، پيء پٽ پريشان پيا وڃو. ان ڪراڙي ٿورو ڪاوڙ ۾ چيو، بابا تون پنهنجو ڪم ڪر، اسان پريشانن کي وڌيڪ پريشان نه ڪر. ان نهاري چيو، پريشانيء جو حال ته ڪر، معاملو ڇاهي؟ چوي ٿو هي ٻچڙي غلام وڪرو ڪرڻو آ، منڊي کڻي ٿو وڃان. چوي ٿو منڊي ڇا لا ٿو وڃين، رقم ٻڌاء. چوي ٿو جيڪو وڻئي سو ڏي. جيڪو، ڳالهه ڪر جيڪو. زال پڇيس ڇو چئي جيڪو وڻئي سو ڏي؟ چيائين سوچيم جيڪو حسين جي نام تي نه صدقو ٿو ڪيان ان جي قيمت مان ڪهڙي ڪيان پاڻهي مالڪ ڪن نه. عقيدو هجي به ته سهي نه. بس جملو چڙهي آيو ڳهي ڇڏيم. ٺيڪ آ. منهنجا دوست عزيز ان گهوڙي سوار سونيون اشرفين جي ٿيلهي ڪڍي اچي وٺ ميان. گنجا! گنجا! همراهه سونين اشرفين جي ٿيلهي کڻي خوشيء ۾ روانو ٿي ويو. هئي هئي. ڏاڍو پيارو جملو ٿو اچي. هو روانو ٿي ويو. سڌو بازار، ڪجهه خريد ڪري گهر ۾ وڃان. وري خيال ڪيائين هيڏيون اشرفيون کڻي بازار ڪيئن وڃان، متان ڪي ڦورو ڦري وڃن. سڌو گهر ٿو وڃان. هيتريون سون جون اشرفيون رکي، ڪجهه کڻي وڃي بازار مان وٺي اچان. هو پنهنجي گهر ڏي روانو. ان گهوڙي سوار ڇوڪري کي چيو ٻچڙا هلي آ ويهه. ٻچڙو جيڏي مهل گهوڙي تي ويٺو. گهوڙو هلڻ لڳو. جيڏي مھل ان ڳوٺ جي علائقي جي حد کان اڳتي اڃا گهوڙي قدم رکيو، ننڍڙي پوئتي نهاري، اکڙين ۾ لڙڪ لاڙيا، گهوڙي سوار گهوڙو بيهاريو، نهاري پڇڻ لڳو، روئين ٿو؟ چوي ٿو، نه نه سائين ڪونه ٿو روئان، آقا ڪونه ٿو روئان، ڇو ته غلام ٿي ويو، خريد ٿي ويو. مالڪن نهاري فرمايو، تنهنجي اکڙين ۾ پاڻي آ. جيڏي مهل اکڙين ۾ پاڻي آ ته اکڙيون ڀرجي آيون. چي ها رنم معافي ملي. ڇو رنئي؟ چي امان ياد اچي وئي. ڪير ياد آئي؟ مون کي پنهنجي جيجل امان ياد آئي، ڇو ته هي پنهنجي وطن جي حد پيو ڇڏيان. سوچيم ته وري زندگيء ۾ الائي ڪڏهن منهنجي جيجل سان ملاقات ٿيندي. مون کي پنهنجي امڙ جي ياد آئي، جنهن امڙ جي ڪري لڙڪ لڙي آيا. منهنجا سائين مون کي معافي ملي. پاڻ فرمايو توکي معافي ملي وئي، وڃ تون آزاد آهين، وڃ پنهنجي امڙ سان وڃي پنهنجي زندگي خوشيء جي گذار. چئي ٿو، نه سائين مان نه ويندم. مان ڪيئن ويندم؟ منهنجو بابو آ ڏينگو. بابو ماريندو، بابو مون سان وڙهندو، بابو لٺين مان ڪڍندو، چوندو مان توکي حسين لجپال جي نالي تي صدقو ڪري آيس، ظالم تون موٽي آئين. ڪير ان کي جواب ڏيندو، مان نه موٽندس. ان گهوڙي سوار چيو، هيڏي آ، ڪن اورتي ڪر. ان کي ڪن ۾ ڳالهه ٻڌايائون. پاڻ فرمائي جيڏي مهل تنهنجو ابو لٺ اولاري، چئجان ابا بيهه، ڪن ۾ اهو نياپو ڏجانس، توکي مار ڪو نه ڏيندو. ٻچڙي ڳالهه ٻڌي، ڊوڙندو موٽي آيو. ابو به هاڻي تياري ٿو ڪري ته بازار وڃان. دروازو کڙڪيو. امان پڇي ٿي ڪير؟ امان تنهنجو پٽڙو. ماء چيو آهستي ڳالهاء، ڏائڻ پيء توکي ماري ڇڏيندو. لجپال جي نالي تي توکي صدقو ڪري آيو. تون ڊڪي آيو آن، ابو توکي ماري ڇڏيندو. پيء جو ڳالهائڻ ٻڌو، ڏٺئين ته منهنجو پٽ آ، اتئون ئي لٺ کنيائين. خبردار ٿي، توکي نه ڇڏيندم. جيڏي مهل لٺ ورائڻ لڳو، چوي ٿو بابا هڪڙي منٽ جي لاء ان لٺ کي روڪ، ذرا نياپو ته ٻڌ. ان لٺ کي روڪي، ذرا نياپو ته ٻڌ. پيء چيو ڇا جو نياپو؟ چوي ٿو بابا ان مالڪ جو نياپو، جنهن مون کي خريد ڪيو. بابا نياپو هي آ، ڪن اورتي ڪر ٻڌائين. پيء جڏهن ڪن اورتي ڪيو، چوي ٿو بابا ان گهوڙي سوار نياپو ڏنو، جنهن حسين جي نالي تي تو صدقو ڪيو، ان حسين خريد ڪري هميشه جي لاء آزاد ڪري ڇڏيو. ياد رک، جيڪڏهن تون دوستيء جو قدم وڌائيندين ته لجپال جي دربار تان به توکي جواب ڪو نه ملندو. جيڪڏهن توهان هڪڙو چانهه جو ڪوپ ڪنهن کي پياريو ٿا ته وڃو ٿا ته هو ٻه بسڪوٽ وڌيڪ کارائي ٿو ڇڏي ته هن جو ٿورو ڇو رکان؟ جيڪڏهن تون ڪنهن جو ٿورو نه ٿو رکين ته مالڪ ڪنهن جو ٿورو ڪٿئون رکندا؟ مسلمانو صرف نيت جي ضرورت آ، ارادي جي ضرورت آ، دل ۾ پختگي جي ضرورت آ. لجپال مديني جي تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ٻچڙن سان جن به پيار ڪيو آ، نه انهن کي الله ڇڏيو آ نه الله جي رسول صلّي اللّٰه عليه واٰله.